وارو. چڪ شهر ۾ علم جو مرڪز آهي قديمي نروار. 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. 70 سال کان، 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. چڪ شهر ۾ علم جو مرڪز، چڪ شهر ۾ علم جو مرڪز آهي قديمي نروار. 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. باغ سجايل علم جو آهي، هر هڪ فيض ٿو هتڻ پرائي، هر هڪ فيض ٿو هتڻ پرائي. باغ سجايل علم جو آهي، هر هڪ فيض هتان ٿو پرائي، هر هڪ فيض هتان ٿو پرائي. حزب الابرار مظهر علم جو، حزب الابرار مظهر علم جو، عنبر مشڪ عطر بڪار. 70 سال کان علمي بقا جو، 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. سائين حزب الله رباني، سر تي تاج رکيل حقاني، سر تي تاج رکيل حقاني. مجمع وڏو آ، سبحان الله جو آواز ڪونهي. نعري تڪبير، شان عظمت مصطفيٰ، شان صحابه، نعري تڪبير. مان ائين ٿو چوڻ چاهيان توهان کي مجاهدن وانگر سبحان الله چئو. الله اڪبر. جيڪي جمعيت جا جيالا هو، جيڪي سيرت النبوي جا عاشق ۽ پروانا هو، ختم نبوت جا چوڪيدار آهيو، هن قرآن سان محبت کڻي آيا هو، هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. توهان جي هن تاريخي جلسي ۾ قائد جمعيت امام الانقلاب، قائد جمعيت، قائد سنڌ علامه ڊاڪٽر خالد محمود هر سال ايندا ها. اڄ انهن جا برادر مڪرم حضرت سائين مسعود به صاحب موجود آهن. ان جلسي ۾ ايندا ها، ائين چوندا ها ته سبحان الله ڪر، سبحان الله چوڻ جي ڪري رب ڪريم جنت ۾ وڻ ٿو لڳائي. ان وڻ جي ايڏي ڇانو آ، ايڏي ڇانو آ، تيز عربي گهوڙو ڊوڙندڙ 80 سال ڊوڙي نه کٽائي سگهي. ۽ آخر ۾ ائين چوندا ها، او چڪ وارا، سبحان الله چئي ڪري جنت ۾ پنهنجا ٺاهوڪا وڻ ته لڳاء. جيڪي شهيد جي ان ياد کي تازو ڪرڻ ٿا چاهيو، جيڪي شهيد جي ان ياد کي اڄ ياد ڪرڻ ٿا چاهيو، هٿ مٿي ڪري بلند آواز سان چئو سبحان الله. ماشاء الله، الله سائين توهان جي انهن هٿن ڪرڻ کي پنهنجي بارگاهه الاهي ۾ قبول فرمائي. سائين حزب الله رباني، سر تي تاج رکيل حقاني، سر تي تاج رکيل حقاني. سائين حزب الله رباني، سر تي تاج رکيل حقاني. مرشد محمد شام روٽي، مرشد محمد شام روٽي، بنياد رکيو هو هت نروار. مرشد محمد شام روٽي، بنياد رکيو هو هت نروار. 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن سان سرشار. چڪ شهر ۾ علم جو مرڪز آهي قديمي نروار. 70 سال کان علمي بقا جو چنڊ ستارن. سان سرشار، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. ورد بخاري سنن نسائي، فقه ۽ منطق راهنمائي، فقه ۽ منطق راهنمائي، ورد بخاري سنن نسائي، ورد بخاري سنن نسائي، فقه ۽ منطق راهنمائي، فقه منطق راهنمائي، صرف نحو ۽ علم ادب جي، صرف نحو ۽ علم ادب جي سکڻ جو سهڻو آڌار، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. ماهر هت استاد رهن ٿا، جيڪي پيا تدريس ڏين ٿا، جيڪي پيا تدريس ڏين ٿا. ماهر هت استاد رهن ٿا، جيڪي پيا تدريس ڏين ٿا، جيڪي پيا تدريس ڏين ٿا. مفتي عالم حافظ قاري، مفتي عالم حافظ قاري، هتي ٿين ٿا هر سال تيار، 70 سال کان علم بقا جو، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. چڪ شهر ۾ علم جو مرڪز آهي قديمي نروار، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. ڀاء حماد الله اسد الله، قاري نعيم صفي الله، قاري نعيم صفي الله. او پنڊال ۾ ويهڻ وارا تون به ته چئو سبحان الله. ڀاء حماد الله اسد الله، قاري نعيم صفي الله، قاري نعيم صفي الله. اڳي نعت خوان نعتون چوندا هئاسين پوء مدرسي جون اها نالا وجهندا هئاسين ته اهي اسان تي گهور گهوريندا. لڳي ٿو هن کي ننڊ وٺي وئي آهي. چئو نه سبحان الله. مان توهان کي چوان ٿو توهان سبحان الله ڪيو، توهان ڀلي گهورو نه ڏيو. بلند آواز سان چئو سبحان الله. ڀاء حماد الله اسد الله، قاري نعيم صفي الله، قاري نعيم صفي الله، سائين حزب الله جو فرزند، سائين حزب الله جو فرزند، هر هڪ آهي خدمتگار، 70 سال کان علم بقا جو، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. چڪ شهر ۾ علم جو مرڪز آهي قديمي هي نروار، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. 59 سال کان جلسو ٿئي ٿو، باطل شرمندو بڻجي ٿو. لڳي ٿو ته مان پاڙي جو آهيان، توهان کي قدر ناهي. هي نظم جيڪڏهن مان بلوچستان ۾ چوان ته سڀ ڪجهه نڀايو، ڪجهه نڀايو، بلند آواز سان چئو. سني سائوٿ پنوعاقل عبدالهادي اين فرمان علي رياض احمد 0300 31 0 63 29 0300. کان جلسو ٿئي ٿو، باطل شرمندو بڻجي ٿو، باطل شرمندو بڻجي ٿو. سيف سنڌيء جو شعر هوندو آ، سيف سنڌيء جو شعر هوندو آ، دين جي دشمن لئي تلوار. سيف سنڌيء جو شعر هوندو آ، سيف سنڌيء جو شعر هوندو آ، دين جي دشمن لئي تلوار. 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. چڪ شهر ۾، چڪ شهر ۾ علم جو مرڪز آهي قديمي نروار. 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. سنڌ بلوچستان جي اندر هن جو فيض هلي ٿو اڪثر، هن جو فيض هلي ٿو اڪثر. ادو مان ڍاڍر سبيء ۾ پروگرام تي ويم، پڇيو ته ڪاٿي جو آهين؟ مان چيو مان چڪ جو. چي مولانا حزب الله صاحب سڃاڻي متو؟ ها. چيو اتي مان مدرسي ۾ پڙهي آيو آهيان. سبحان الله. سنڌ بلوچستان جي اندر هن جو فيض هلي ٿو اڪثر، هن جو فيض هلي ٿو اڪثر. سنڌ بلوچستان جي اندر هن جو فيض هلي ٿو اڪثر، هن جو فيض هلي ٿو اڪثر. سيف الله لجوي علم جي، سيف الله لجوي علم جي موتن جي هي آ بازار. سيف الله لجوي علم جي، سيف الله لجوي علم جي موتن جي هي آ بازار. 70 سال کان علم بقا جو، 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. 70 سال کان علم بقا جو چنڊ ستارن سان سرشار. چڪ شهر ۾ علم جو مرڪز آهي قديمي هي نروار. 70 سال کان علم بقا. ني سائوٿ پنوعاقل عبدالهادي اين فرمان علي رياض احمد 0300 31 0 68 19 0300 35 14 011 ڪيا بات هي واه واه.